ये धरती आपको पुकार रही है, मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام. 27 ڊسمبر شهيد محترمه بينظير ڀٽو جي سورهين ورسي جي موقعي تي کيس خراج تحسين سلام و عقيدت پيش ڪريون ٿا، جنهن ملڪ جي عوام جمهوريت خاطر جان قربان ڪئي. اسان ان موقعي تي پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي قيادت P P chairman Bilawal Bhutto Zardari, co chairman Asif Ali Zardari ۽ P P جي بهادر اڳواڻن سيد جاويد علي شاهه جيلاني، سيد احمد رضا شاهه المعروف سيد پيار علي شاهه جيلاني، پي پي مرڪزي اڳواڻ پير آف هنگورجا سيد ڪاظم علي شاهه لڪياري صاحب، بئريسٽر شيراز شوڪت راڄپر صاحب ۽ پي پي تعلقي صدر advocate Ejaz Ahmed Khuhro town chairman Sobhodero کي پڻ سلام پيش ڪريون ٿا، جيڪي شهيد محترمه بينظير ڀٽو جي نقش قدم تي هلندي عوام جي بي لوث خدمت ڪري رهيا آهن. پاران ياسر خان تنيو، انفارميشن سيڪريٽري تعلقي سوڀوديرو ۽ باشعور عوام. ये धरती आपको पुकार रही है، मुझे पुकार रही है. عظيم پيءُ جي عظيم نياڻي، توکي سلام، توکي سلام.